بسم اللہ الرحمن الرحیم جی۔ اج اساں کریلے بنان لگے نے۔ تے انہاں کی اساں ہن دھوئی تے رکھیا۔ تے ہن اساں انہاں کی کترساں۔ تے پھر تساں کی دسنے آں کہ انہاں کی اگے اساں کس طرح بنانے آں۔ اے جی اساں ہن کریلے کترے، اور کترن ہونے پے۔ اے کریلے چاہی نے، پیاز چاہی نا، ست اٹھ بوٹے، اگر تساں سوادلے بنانے چاہنے ہو تے۔ تے ڈیڑھ بوٹا اساں تھوما نا پایا، جنہیں گلیاں آخنے ہو۔ تے ترے ٹماٹر، تے 13، 14 مرچاں پائیاں نے، کیونکہ اساں ریڈ چلی کونی استعمال کرنے آں۔ جیہڑے بندے ریڈ چلی استعمال کرنے، او گرین مرچاں پان یا نہ پان۔ تے اے سالٹ پیا وا، اے تیل آ۔ تے ہن تساں کی دسنے آں کہ کیا کرساں۔ اے تیل گرم ہونا پیا نا جی۔ تے ہن اساں اس نے وچ جیہڑا نا اے کریلے تساں نے سامنے باہن لگے نے۔ انہاں کی تھوڑی دیر تلساں تے پھر دسنے آں۔ تے ہن اساں نال ہی جیہڑا ہے نا دوسرے گیسے اپر جیہڑا ہے نا تیل رکھیا وا، اس نے اساں پیاز جیہڑا کتریا سا او پانے کہ تھوڑی ہانڈی جیہڑی ہے نا او جلدی بنی جائے۔ اے 10 منٹ ہوئی گئے جی، پیازے اپنا رنگ پوڑی گھندا نے، سوہا ہوئی گیا نے۔ تے ادھر اساں رکھے سے کریلے، کریلے وی فرائی ہوئی گئے۔ تے ہن اساں انہاں کی جیہڑا نا گیسا تو آف کری چھوڑیا۔ ہن اساں اس نے وچ گلیاں پان لگے نے ڈیڑھ بوٹا۔ اے 1 سپون سالٹ پان لگے نے۔ سالٹ جیہڑا ہے نا اساں پتھر آلا استعمال کرنے آں، او آخنے صحت واسطے جیہڑا ہے نا اچھا ہونا۔ ہن جیہڑا ہے نا اساں اے ہلدی مکس کیتی ہوئی نے، اس نے وچ جیرہ، ہلدی تے کالے مرچ، کہ اساں سوہیاں مرچاں استعمال کونی کرنے آں۔ تے جیہڑے بندے سوہیاں مرچاں استعمال کرنے، او سوہیاں مرچاں بائی سکنے۔ ہن 10 منٹ جیہڑا ہے نا، اساں ہلدی کی اس پیازا تے تیلا چ بھنن لگے نے۔ اے 10 منٹ ہوئی گئے جی، اے تکو گھیو تیل چڑھی گیا اپر جی۔ تے ہن اساں اس نے وچ جیہڑا ہے نا مرچاں تے ٹماٹر پان لگے نے۔ ہن جسلے ٹماٹر تے تڑکا صحیح بھجی جاسی، اس تو بعد پھر اساں تساں کی دسنے آں کہ کریلیاں کی کس طرح چائی تے جیہڑا ہے نا بائی نا۔ اے تکو جی، کریلیاں نا مسالہ ریڈی آ، خوشبو آئی رہی ہے۔ تے ہن اے اساں چائی تے کریلیاں وچ پان لگے۔ ہن اے جیہڑے کریلے بنائے سے، تلے سے، انہاں وچ مسالہ پایا نے۔ تے ہن انہاں کی مکس کرنے آں۔ تے انشاءاللہ 10 منٹاں بعد پھر اس نے وچ دھنیا تے گرم مسالہ بانا تے اچھی اچھی خوشبو اچھے۔ اے تکو جی، کریلے بالکل ریڈی ہوئی گئے۔ ہن اساں انہاں گرم مسالہ تے دھنیا تے برورن لگے نے کہ تھوڑی جی خوشبو باہر ایسی تے بھکھ لگسی۔ تے اے تے ہن ہانڈی کمپلیٹ ہوئی گئے نے۔ اے جی ہانڈی تیار ہوئی گئی نے۔ اے تکو ہن کھانے واسطے تیار ہے۔ تے تساں وی اس کی اسے طریقے نال بناؤ تے کھاؤ، فیر کمنٹ چ دسو کہ ہانڈی سوادلی بنتی کہ نہیں بنتی۔ تے اس چینل کی سبسکرائب کرو اور بیل آئیکن کی کلک کرو تاکہ جڑا ہے نا تساں کی ہر نویں ویڈیو ٹائم پر ملی جائے۔ تے اس کی شیئر کرو۔ تے شکریہ، تھینک یو۔